خاندان جناب سیدہ تے بآواز بلند صلوات۔ اپݨے اپݨے گناہاں دی بخشش کیتے بآواز بلند صلوات۔ ایسی صلوات پڑھو کہ جنت واجب ہو جائے، بآواز بلند صلوات۔ التماس دعا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ رب تعالیٰ ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑݨ دا، ساݙے لیکھ نصیب وچ پئی رہویں۔ اکبر دے زخم دا واسطہ ہئی، جیندی لاش دے آنا توݨی غریب آہدا ریہے کتھاں لتھیں، میکوں نظر کجھ نہیں آندا۔ سیدہ دا جواب ݙیویں آ، جیڑھے ویلے دا لتھیں، میݙی دید مک ڳئی ہئی۔ جی بابا، میں نوکر ہاں، ماں حسین دی راضی رہوݨے۔ جیندے لاہݨ توں بعد غریب آہدا ریہے کتھاں لتھیں، میکوں نظر کجھ نہیں آندا۔ سیدہ دے توں جو میݙے نال الاویں آ، میں تیݙے قاتلاں توں تاں نہ پچھاں۔ اکبر دے زخم دا واسطہ ہئی، کردار دا اکبر کر ساکوں۔ اوندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرئی رہویں۔ جتنے عزادار روندے پئے ہو، روندیاں ہوئیاں اکھاں نال آمین ضرور آکھݨے۔ اوندا واسطہ ݙیندا پیاں جیندے آسرے تے دھیاں علی دیاں وطن توں ٹریاں، بن بازو جھڑنا۔ جی بابا، جی بابا، میں نوکر ہاں، بن بازو جھڑنا اوکھا ہے، تے عباس دے لاہݨ دا واسطہ ہئی، جیندے لاہݨ توں بعد ہر بی بی ہک ٻئی دی کنڈ دا اولا کر کے آہدن، کرو تیاری، ہݨ شام دی موسم۔ جی بابا، میں نوکر ہاں، جیندی بھیݨ آہدی ہئی، جیڑھے ویلے دا لتھیں، میں باغی دی بھیݨ بھل ڳئی ہاں۔ ساݙے پردیاں تے محشر توݨی اوندے علم دا پہرا لئی رہویں۔ ہر مومن اپݨے لڳدے نوں آہدے، میکوں مر ونڄݨ توں بعد کربلا دا کفن پوائے، تیکوں مظلوم دا واسطہ ہے، جیندیاں لاشاں کفن دی سک اچ رہن، اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی رہویں۔ آخری دعا، تیکوں واسطے سیݨ دے پاسے دا، جیڑھی آہدی اے یا علی منت لاویں، میݙے جنازے دا اعلان نہ کراویں۔ آہدی اے یا علی منت لاویں، میݙا جنازہ راتیں چاویں۔ اے دعا جݙاں تئیں تک پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہئی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لڳی سانگ حسین دے یوسف کوں، کائنات کوں خون روا ڳئی۔ کیتا بیبیاں ماتم پتھراں دا، جݙاں خیمے وچ، جی بابا، جی بابا، میں نوکر ہاں، سوائے غم حسین دے دنیا دے کہیں غم وچ نہ رووو۔ لڳی سانگ حسین دے یوسف کوں، کائنات کوں خون روا ڳئی۔ کیتا بیبیاں ماتم پتھراں دا، جݙاں خیمے وچ اطلاع ڳئی۔ او توݨے صابر ہا پر چہرے تے بھائیو موت دی زردی چھا ڳئی۔ ہتھ رکھ کمر تے ودا سید آہدے تیݙی اکبر ماں۔ ہتھ رکھ کمر تے ودا سید آہدے تیݙی اکبر موت مکا۔ سوہݨے آنسو آ ڳئن۔ ماں حسین دی راضی راہوݨے۔ استاد توں دعا گھنݨی ہے، میرے بعد منبر تے موجود ہن۔ مالک بخت اقبال بلند فرماوے، مالک نسلاں نوں عرشاں دے رنگ لاوے۔ میں حسین دے یوسف دا مضمون شروع کیتا۔ شقی القلب او بندہ جینوں اکبر دی شہادت تے رووݨ نہیں آندا۔ میں اوندی شہادت شروع کیتی ہے جینوں 18 سال ماں برقعاں چ پلیندی رہی ہے۔ ہنج نہ آوے بابا مقدر دا گلہ کرے۔ میں آکھیا شقی القلب او بندہ جینوں علی اکبر دی شہادت تے رووݨ نہیں آندا۔ شقی القلب او بندہ جینوں علی اکبر دی شہادت تے بابا جی رووݨ نہیں آندا۔ 10 محرم دا ݙینہہ، اکبر آہدے بابا مینوں اجازت ݙیو۔ حسین آہدے توں جو ٹردیں تے میں کیوں ونڄݨا ہے؟ واہ بھئی واہ، ماں حسین دی راضی راہوݨے۔ فرمیندن بابا مالی جو باغ لیندے، سارے ٻوٹے پروان چڑھدن۔ اکبر دا بابا آہدے نہیں۔ تے فرمیندن وت مالی دی کیویں نبھدی ہے؟ حسین آہدے جیویں نبھے نبھیندن۔ پیو دے سامݨے ہتھ جوڑ کے آہدے بابا جیویں نبھی نبھاویں مینوں موت دو ٹور۔ واہ بھئی واہ، ماں حسین دی راضی راہوݨے، جیویں نبھے نبھائے مینوں موت دو ٹور۔ حسین پتر تیار کیتا۔ حسین آہدے آ گھوڑے تے چڑھ آ۔ فرمیندن بابا میں پتر ہاں، تساں پیو ہو، میں جوان ہاں، تساں ضعیف ہو۔ ساریاں پردہ دار اے منظر ݙیہدیاں کھڑیاں۔ عزادارو، پھپھیاں دا دل آ رکاب اساں لہویسوں۔ چاچیاں دا دل آ گھوڑے دی رکاب اساں نپیسوں۔ ساراں دے آوݨ توں پہلے رکاب وچ ہک مہندی آلا ہتھ آیا۔ اکبر مہندی آلا ہتھ ݙیکھ کے آہدے کون ہے؟ آواز آئی اے چڑھ آ، تیݙی لحظے دی پرنی بھیݨ چڑھاوݨ آئی کھڑی ہے۔ اکبر ہر کہیں دا ہک نقصان ہے، میݙے ݙو نقصان، میݙے پیکے وی مارے ڳئے، میݙے ساہورے وی مارے ڳئے، میکوں ݙسیں آ، میں لحظے دی پرنی گھن ونڄݨا ہے۔ او جوان ماتمیو، اکبر ذہن اچ ہے، ہر بی بی قرآن دی تلاوت شروع کیتی ہے۔ کوئی بی بی آہدی کھڑی ہے نصر من اللہ و فتح قریب، کوئی بی بی آہدی کھڑی ہے یا تشان وما ان یشاء اللہ۔ او جوان ماتمیو، ہک اکبر دی سکی ماں ہے جیڑھی وکھری کائنات دا لڑ نپ کے آہدی کھڑی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اکبر تیݙے بعد میں چوکھا جیوݨا ہے۔ جی بابا میں نوکر ہاں۔ اکبر ساراں نوں مل کے میدان اچ آئے۔ اچے جئیں ٹبے تے عباس آ چڑھے، فرمیندن اکبر گھوڑا روک، میݙو ݙیکھ میں کون ہاں؟ آواز آئی اے چاچا ای ہو، استاد ای ہو۔ فرمیندن اکبر تیݙی منت کرینداں، ذرا ہک دفعہ پچھاں مڑ کے ݙیکھ۔ اکبر ݙٹھے ٻڈھڑا پیو ہے، ٻاہیں ودھا کے آہدا ودے میکوں ہاں نال لئی ونڄ۔ اکبر تیݙے بعد میں چوکھا جیوݨے۔ جی بابا میں نوکر ہاں، جی بابا میں نوکر ہاں، سوائے غم حسین دے دنیا دے کہیں غم اچ نہ رووو۔ آخری ویݨ، جتنے علی اکبر دے زنجیر زن ماتمی ٻیٹھے ہو، میݙے نال وعدہ کرو، اڄ توں بعد ماواں نال محبت زیادہ کیتی کرو۔ جݙاں گھروں ٻاہر ٹرے کرو، کہیں کوں ݙسݨا مناسب نہ سمجھو، ٻڈھڑی ماء کوں ضرور ݙسا کرو۔ علمین عباس دی قسم اے، پتر دیر نال ولے، ہر کوئی سمدے، ہکا ماء نہیں سمدی۔ ستے پتراں دے مونڈھے ہلا کے آہدی اے، پتہ کر ݙیو، میݙا اللہ دا خیر۔ جی بابا، جی بھئی میں نوکر ہاں۔ فرمیندن، پتہ کر ݙیو، میݙا اللہ دا خیر نہیں آیا۔ میݙے کول پچھو وسیم علی اکبر دے مضمون جواناں توں وعدہ کیوں کرائے؟ علمین عباس دی قسم اے، میں ݙٹھے کربلا دے میدان اچ اکبر کوں ماء توں ودھ کے کوئی پیارا رشتہ کوئی نہ۔ جݙاں آخری ٹائم پیو پتر ملݨ لڳن، حسین آہدے، اکبر کوئی آخری وصیت ہئی تاں کر۔ اکبر پیو دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، بابا میݙی آخری وصیت ہے، میݙے بعد میݙی ٻڈھڑی ماء دا خیال رکھیں، جیڑھی آہدی ہئی توں جوانی چڑھسیں تیکوں سہرا پیساں، تیݙی بنری گھر گھن آساں۔ او جوانو ماتمیو، ہک ڳل دا جواب ݙیو، اماں جو اکبر کوں زین توں لہایا، 9 لکھ اچوں کہیں حسین کوں مکاݨی ݙتی ہے یا کوئی نہ؟ مینوں علمین عباس دی قسم ہے، 9 لکھ اچ ہک بندہ ہی کونا جیں حسین کوں اکبر دی مکاݨ ݙتی ہووے۔ ہک اکبر دا عقاب نامی گھوڑا جیں حسین کوں ٻچڑے دی مکاݨ ݙتی ہے۔ سیداں دے گھوڑا جے توں میݙے پتر دا مکاݨی بݨ کے آئیں تاں میں تیݙے ڳل اچ ٻاہیں پاواں۔ حسین پتر دے گھوڑے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدا کھڑا ہے، ہک سن ضعیفی، او ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا۔ سامعین محترم، زینت منبر ہن سفیر عزا بہرالمت صاحب، قاری القصائد شہنشاہ مسدس زوار ملک احسن رضا ہاشم آف کبیر والا خطاب کرسن۔ ایں توں بعد شہباز پاکستان سفیر عزا بہرالمت صاحب زوار باہو سید عامر عباس ربانی آف بکھر انشاءاللہ خطاب کرسن۔ 14 مارچ سالانہ مجلس عزا بمقام جوسا نزد ہیڈ سدنائی منعقد ہو رہی ہے، جس اندر خطاب کرسن جناب علامہ غلام جعفر جتوئی آف لاہور، جناب شوکت رضا شوکت آف ملتان، سید عامر عباس ربانی آف بکھر، جناب سید مشتاق حسین بخاری آف جھنگ، سید منظور حسین شاہ صاحب کوٹ ادو، جناب باہو سید ضرغام عباس بخاری آف جھنگ، خان تقی عباس قیامت، جناب قاضی وسیم عباس آف ملتان، آغا سید محمد علی گردیزی آف ملتان خطاب کرسن۔ شرکت فرما کے ثواب دارین حاصل کرے۔ 11 اپریل سالانہ مجلس عزا بمقام ڈیرہ آغا میاں محمد حسنین سرگانہ، دندی سرگانہ دے اندر زیر انتظام زوار غلام شبیر انصاری و برادران، جس اندر خطاب کرسن ذاکر آل محمد جناب زوار وسیم العباس بلوچ آف لالیاں۔ انشاءاللہ دن ٹھیک 3 بجے او خطاب کرسن۔ ایں توں علاوہ جناب باہو سید ذریت عمران شیرازی آف سرگودھا دن 11 بجے خطاب کرسن۔ جناب سید محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین، سید عمران کاظمی بورے والا، جناب سید نجم الحسن شیرازی بھروال، زوار ملک حسن رضا ہاشم، ذاکر اہل بیت ملک مدثر اقبال آف جھامرہ، جناب ملک محسن رضا تھہیم، حبدار حسین قریشی، ذاکر زوار مہر اللہ خاں حیدری، جناب آصف رضا حیدری خطاب کرسن۔ شرکت فرما کے ثواب دارین حاصل کرے۔ انشاءاللہ 16 مارچ سالانہ مجلس عزا بمقام دربار سید چراغ پاک میرک شریف دے اندر منعقد ہو رہی ہے۔ خطاب کرسن خطیب ولایت امیر المومنین علامہ غضنفر عباس تونسوی آف بہاولپور، جناب ملک حسن رضا ہاشم، علامہ غلام جعفر جتوئی، سید عمران حیدر کاظمی بورے والا، جناب رضوان حیدر قیامت آف مقصود پور شرکت فرما کے ثواب دارین حاصل کرن۔ انشاءاللہ 17 مارچ سالانہ مجلس عزا بمقام امام بارگاہ حسینیہ پیروال دے اندر خطاب کرسن سرکار علامہ آغا سید علی حسین قمی آف بکھر، علامہ آصف رضا علوی آف فیصل آباد، جناب سید اقبال حسین شاہ صاحب بجاڑ، جناب قاضی وسیم عباس، سید عمران حیدر کاظمی بورے والا، علامہ غلام جعفر جتوئی، یادگار اسلاف زوار ملک علی رضا کھوکھر شرکت فرما کے ثواب دارین حاصل کرے۔ 8 اپریل سالانہ مجلس عزا، زیر انتظام ذاکر آل محمد جناب زوار ملک حسن رضا ہاشم، امام بارگاہ ایریا کبیر والا دے اندر۔ مجلس عزا صبح ٹھیک 8 بجے شروع ہو جاسی، تا مرضی معصومین جاری و ساری رہسی۔ ملک بھر دے نامور ذاکرین و علماء کرام خطاب کرسن، شرکت فرما کے ثواب دارین حاصل کرے۔ زینت منبر ہن سفیر عزا بحرالمد صاحب، ذاکر آل محمد برادر ذی وقار زوار ملک حسن رضا ہاشم آف کبیر والا، بآواز بلند صلوات۔